بسم الله والصلاة والسلام على رسول الله. اليوم إن شاء الله نشرح طريقة تعبئة خطوط شركة زين المتوقفة التي ليس فيها شبكة. شركة زين وفرت الرابط التالي، وراح أترك لكم إياه في الوصف أسفل الفيديو. أنا خازن الرابط، أروح على الرابط، هذا الرابط أضغط عليه، أنتظر يفتح الرابط. بعد ما يفتح الرابط هنا أدخل بهذا الحقل، أدخل الرقم مالتي اللي أريد أفعله أو عاد أريد شغله. بس أنوه إنه هنا الرقم بادي من 7، فأنا أبلش أدخل الرقم من بعد 7. فمثلا هنا 7 أبلش 8 2 7 8 8 2 7 5 3. هنا بالحقل الثاني راح أدخل رقم بطاقة التعبئة بدون لا شباك ولا نجمة، بس رقم البطاقة. بعد ما أدخل رقم البطاقة أضغط على إعادة تسديد الفاتورة. بعد ما أضغط على إعادة تسديد الفاتورة أتصل بالشركة إنه تمت تعبئة هذا الخط بالرصيد، وتطلب منهم إنه إعادة تفعيل أو تشغيل هذا الخط المتوقف. شكرا لحسن استماعكم.